کستر چارے گڑا شم بچار۔ اشی ءَ 85۔ 80 ترا سی فائنل۔ اشی ءَ 80۔ تمپا اشی چی 70۔ ہاں۔ اے اشی کہ آئی ءَ لکھ و 15 کہ اودا اوشتات۔ لکھ و 15 پر ٹاہی نہ۔ اور اشی ءَ؟ اترا سی 70، اترا سی لکھ و 10۔ ہاں بھائی، اشی گوکانی منڈی ہم آتکے۔ ہمیں شوقیں گوکی۔ ہاں۔ اوکے۔ سیاہیں۔ جنان۔ آوے بارے کئی گوکا۔ ایشی مان بی، 200 چیزی مان بی۔ دلاور ءَ بتا مردیں چکی۔ آتکگیں دا۔ اے مادگیں نا، اے نا نرینہ، اے تو نرینہ۔ پامشی آتکگیں گوکی زیرگا۔ من دبی ءَ پیدا بوتگاں، ابا جان ہمودا دو گوک و 12 پس کشتا۔ زبان تر شر تر۔ بلے حقیقتی۔ قربان۔ برے۔ ہاں صادق بلوچ، تو حالا بدے؟ خیر واللہ۔ مرچی رمضانی۔ مرچی رمضان۔ تابانے نا؟ وشیں۔ وشیں، الحمدللہ۔ چچو روچ پشتا دگے؟ تقریباً چار روچ۔ چار روچ، ہاں۔ اے پاکستان۔ اے گوکن ریٹاں گوشاں سہی ردا۔ ہاں؟ لکھ 20 نا بچا۔ ہندوستان سٹ کٹیٹیں۔ آپ وارتگا۔ ہاں؟ ماشے مارا اشیا بدے لکھ 30 ءَ۔ شوقیں گوکی۔ ایشی جونا بگن، چی لاپا، چی پادا، چی گھڑا۔ ارے واہ۔ اوہ۔ اے گاسے وروکی چو منی وڑیں۔ وارتگ وپت و ریت۔ ہاں، بزن دیما نہ روئے گوکاں۔ عید قضا بی۔ او شما روان کنم پیدا کن۔ آجا شوقیں گوکاں۔ اسپیشل ماشاءاللہ۔ صاف صافیں۔ اے یک گوکانی منڈی ما آتکگیں تربتا۔ ما آتکگیں گوکے زوریں۔ اللہ حکما۔ ہاں؟ اے ما آتکگیں گوکی زورگا، ہورے بھئی، گرمیں موسم ہورے، چو وشیں رمضان ایں۔ آہا۔ شنوازی۔ دومی 69 بیجے ما سمجھے، سمجھے۔ اور منڈی دیما، منڈی روڈ ایں، حمام ہستیں اور مسجدیں شوقیں ہستیں اور چم دست جاگہ ہستیں۔ 1,10,000، 1,30,000 کتا، 1,10,000 ڈن کتا اور گاڑی ما گپتا 5,000 تمپا بارتے 1,20,000۔ یعنی 1 لکھ کا دلمانگی۔ ہاں، ہم سنبھالا۔ بیا۔ ایشی دلاور۔ ارے پدا پیدا کی۔ تو انگا راہ سرائے، راہ سرائے انگا۔ انچش کنا نا، دلا دے کشتی۔ ساتکا چا ما گشتا ہو۔ اڑے، اے روتی تھی، تئی گوک تو رو بڑائی۔ تئی۔ ہاں۔ برو۔ لگت جان۔ گوک لڈگ بو آخرکار۔ سر نہ کپی۔ چارو بس گشی وا۔ اے مرچی مصیبت ہے وا۔ یا، یا۔ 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 نزدیک ہے، نزدیک ہے۔ اوئے۔ گوک آئی، گوک آئی۔ کیک۔ او دو یلا مستی گاسے۔ سی چوری۔ گوک نہیں آگا۔ اے تے گو۔ ایشی انی کاراں لنڈا ردا درو پیر رچانتے انی۔ اے درو پیر رچاں آ نو دا دلگوش ایں، اے ریڈیا چیا کنگا گو کہ بھی لنڈرا آڑے نہ کو رکشیا۔ آڑے منا جوان شمارا۔ اور مدد کنے کو باز لگے۔ او، سراج مدد کنے کو۔ ہمیشی۔ او، شچا۔ اے بھائی، اے گورکا، اے سنگت وشی رکشا سرا برانی، چیا پریشان ہے۔ گورکا، گورک۔ آ بے غیرت اچھا۔ تمپا۔ ایشی تمپا تپیں۔ چہ تمپا رو، بھائی، چہ تپے گا توری۔ چہ تپے گا توری۔ او وپتا۔ اے تمپا نہیں ہے گو۔ چہ دل مانا نہیں بھائی، تمپا نہ روش ما ادا وشیں وارتا۔ تو ادا چی وارتا؟ چہ دستی پادی دری نے۔ او ہاں۔ بیار تھی، دا واپیں تھی۔ اے گوکا کتا جواب بھائی پاد نے۔ ایشی ما تمپا نے آیا۔ اتکا تمپا سارے۔ دوبارہ دو مردم کارے حساب کی بھائی ما جذباتی ہیں۔ انگو۔ اوشے بھائی اسحاق ہمت کتا۔ اے ڈی کے بوجی۔ ڈی کے بوجی۔ پارٹی آرتا، قوم آرتا۔ طارق، طارق نی، طارق اتکا بس دلجم بنو۔ طارق نیلیشیا۔ بس چو کم کہ سر بندی طارق خیال کن۔ نی، نی، نی متروس، ای درو گونکیاں۔ استاد، نی متروس، ای درو گونکیاں۔ اڑے ڈالا دگو انی شیر اشی۔ اڑے صبر کا، صبر کا، طارق، سنبھال، اڑے سک چست بی چو گنوکی۔ جنگا نہ جان، چو پاد کے گنوکی پاد کے۔ او۔ کی؟ اڑے پادی پروشاں۔ ہاں، ہاں۔ اشی۔ اے تیری، ونانے۔ اے ہے، گلاٹی داتی۔ یا کی گورکی۔ ہمشی جو تم پتکا۔ مدنی سادے اڑے۔